religious freedom. Bahrain stands as a shining example in the region. The government actively supports interfaith dialogue and cooperation, fostering a legitimate authority. The government emphasized its commitment to combating human trafficking and protecting the rights of all its people. The document has been translated into several languages and is used by educators, religious leaders, civil society organizations, and is being merged into the school curriculum. It reflects a reality that Bahrain has been and continues to be a party king Hamad bin Isa Al Khalifa. The declaration begins with a quotation from the king himself and, I believe, a woman. Excellent. We wanted to protect our religious pluralism for future generations and to build their houses of worship. The right to freedom of religion is enshrined in Article 22 of the Constitution. كما انه لا يمكن اي حياة ان يحيا مواطن من التشريعات الداخليه القوانين والقرارات واللوائح. دستورين جمع دستور مملكه البحرين ما بين ثلاثيه الحريه والمساواه والامن دون اي تمييز بينهم في الحقوق والواجبات سواء كان بسبب الجنس او الاصل او اللغه او الدين او العقيده. النصر السري يعتبر هذا القانوني مخفف. هذا وهذه كلها ضمانات فيما يتعلق بتطبيق عقوبه الاعدام، كذلك ايضا في الجرائم الاخرى، فما بالك بالجرائم الاخرى. الجرائم الاخرى ايضا هنالك ضمانات كثيره جدا، نعم برامج الماجستير، الغايه الاساسيه من هذه الامور كلها هي تهيئه وخلق. المداخلة الثانية هتقدمها الأستاذة ليزا البدوي وهي ناشطة حقوقية مدافعة عن حقوق المهاجرين والنازحين وحقوق المرأة والحريات العامة والتنمية. منسقة لشبكة التضامن النسوي وعضو في مبادرة مسار السلام ومتخصصة في إدماج المهاجرين واللاجئين في المجتمع الأوروبي. Bahrain's response to the latest Universal Periodic Review, the UPR, showcased its commitment to human rights and its efforts to address the recommendations that were put forth there by the international community. The UPR is a mechanism of the United Nations Human Rights Council that assesses the human rights situation in each member state. During this review, Bahrain engaged constructively with the UPR process, demonstrating its willingness to collaborate with the international community. The government of Bahrain provided detailed information on the progress made in implementing previous UPR recommendations and presented new initiatives undertaken to provide and protect further human rights. Bahrain highlighted its efforts to strengthen the legal framework and institutional mechanisms related to human rights. It discussed the establishment of specialized human rights institutions, such as the National Institute for Human Rights, which plays a crucial role in monitoring and promoting the rights within the country. Bahrain also emphasized its commitment to ongoing training programs for law enforcement personnel to ensure respect for human rights in their operations. الورقة اليوم تحمل عنوان التقدم المنجز والتطلعات المستقبلية المستدامة لحقوق المرأة في مملكة البحرين. هذه الورقة بتتناول التطور في معايير حقوق الإنسان في مملكة البحرين وتوضح مدى تطلعات المملكة كمملكة البحرين في رؤيتها في العام 2030 وبتدشين الرؤية الاقتصادية للمملكة للعام 2030 تماشيا مع أجندة التنمية المستدامة. من المعروف أن وضع المرأة في أي مجتمع يعد معيارا أساسيا يوضح درجة تقدمه ومدى تفاعله مع مقتضيات العصر الحديث، وهي مجموعة من القيم الديمقراطية واحترام المواطنة المتساوية ودعم قضايا حقوق الإنسان. بدأت مملكة البحرين مبكرا يعني بوقت مبكر بتنشئة الأجيال، وكانت هنالك ثورة عملية بنيت على أسس علمية مدروسة، وكنت إحدى المتابعين باهتمام لنشاط وازدهار التعليم في مملكة البحرين التي احتفلت في العام 2019 بمضي قرن من الزمان على انطلاق التعليم النظامي ومضي 9 عقود على بداية التعليم النظامي للفتيات لتصبح مملكة البحرين أول دولة خليجية تتيح النظام التعليمي النظامي لفتياتها، مما يبرز الانفتاح الثقافي للمجتمع البحريني. تعلم المرأة البحرينية منذ وقت مبكر، حيث أنها عرفت أيضا طريقها إلى التعليم منذ القرنين 8 و19 وعلى مشارف العقود الأولى من القرن 20 عن طريق التعلم غير النظامي، سواء كان في الكتاتيب أو المدارس الوقفية أو الأهلية أو مدارس الجاليات الأجنبية.
ظل الرجل البحريني ولا يزال داعما أساسيا للمرأة البحرينية للوصول إلى ما وصلت إليه اليوم، وهو ما يدلل على نشأة الوعي المبكر للمرأة البحرينية والذي مهد بسلاسة وصول المرأة في المملكة للتعليم الجامعي والتعليم العالي. تنفيذ الأجندة حتى العام 2030 من قليلا ما نجده في الدول العربية، لكن تتطابق بشكل كبير مع العهود والاتفاقات والاتفاقيات الدولية، وقد تطرقت في كلمتها بشكل مفصل عن الإجراءات التي اتخذت والهدف منها تمكين المرأة البحرينية من الحصول على حقوقها كاملة في ظل دستور قوي داعم لها، وأهم هذه الإجراءات تدعيم المرأة البحرينية في صنع القرار وتمكينها اقتصاديا ودعمها في مشاركة العمل العام ودعم مساهمتها في الاقتصاد البحريني من خلال تسهيل دخولها لسوق العمل. المداخلة الثالثة والأخيرة هتكون مع الدكتور عبد الجبار الطيب رئيس مؤسسة الحقوقيين البحرينيين، ولكن قبل إعطائه الكلمة هنقوم بعرض فيلم تسجيلي مدته 3 دقائق بيسلط الضوء على العقوبات البديلة وتحسين أوضاع السجون في البحرين. تتجه السياسة الجنائية والعقابية في مملكة البحرين باتجاه نظم العقاب والجزاء التأهيلية والإصلاحية، والتي تستهدف تأهيل نزيل مراكز الإصلاح والسجون للعودة إلى المجتمع بنظرة إيجابية ووعي كامل لدوره القادم في التنمية المجتمعية. تلاحظ المنظمات غير الحكومية المستقلة المحلية والدولية بأن نظام العدالة يتجه ناحية نظم الوساطة والتوفيق والتحكيم والصلح والتصالح، وكذلك تنامى الاتجاه ناحية العقوبات والتدابير البديلة، والتي نظمها القانون رقم 18 لسنة 2017. لقد أجاز هذا القانون للنيابة العامة أو القاضي أن يستبدل عقوبة أصلية كالسجن أو الحبس إلى عقوبة بديلة كالعمل في خدمة المجتمع والخضوع للرقابة الإلكترونية والإقامة في مكان محدد وحظر ارتياد مكان أو أماكن محددة وحضور برامج التأهيل والتدريب أو إصلاح الضرر الناشئ عن الجريمة. كما أجاز القانون استبدال إجراءات الحبس الاحتياطي بتدبير بديل كالإقامة الجبرية في مكان محدد أو الحضور لمراكز الشرطة في أوقات محددة أو حظر ارتياد مكان أو أماكن محددة أو التعهد بعدم التعرض أو الاتصال بالأشخاص أو جهات معنية أو الخضوع للمراقبة الإلكترونية. وقد كفل القانون الحق للمتهم في أن يتظلم من التدابير البديلة المحددة من النيابة العامة، وذلك أمام المحكمة الكبرى الجنائية، أن عدد المستفيدين من قانون العقوبات والتدابير البديلة منذ تطبيقه وحتى تاريخ 11 من إبريل لعام 2023 بلغ 5651 مستفيد. وفي عام 2022 صدر قرار من وزير العدل رقم 10 لسنة 2022، واعتبر السجون المفتوحة برنامجاً من برامج التأهيل والتدريب للمحكوم عليهم بعقوبات بديلة، ويتم في هذا البرنامج إيداع المحكوم عليهم في مجمع سكني تتوافر فيه جميع مرافق الحياة المدنية، وتقوم مؤسسة إنجاز البحرين بتدريب النزلاء على مهارات التوظيف ومهارات ريادة الأعمال. كما يتم في هذا البرنامج مناقشة الأفكار السلبية التي تشغل عقل النزيل أو مدمن المخدرات وتصحيحها من خلال استخدام منهج برنامج العلاج المعرفي السلوكي. وقد استفاد من برنامج السجون المفتوحة حتى الآن 44 نزيل. طبعا في البداية أحب أعرف بجمعية الحقوقيين البحرينية. جمعية الحقوقيين هي منظمة بحرينية تأسست في عام 2006 وحصلت على الصفة الاستشارية في عام 2021، وهي منظمة لا يكون في عضويتها إلا المختصين في مجال القانون وفي مجال القانون تحديدا. تعمل الجمعية في مجال حماية ودعم سيادة القانون وتعزيز حقوق الإنسان ودعم الديمقراطية في مملكة البحرين، ولعل هذه يمكن أول ندوة بعد الصفة الاستشارية تعقدها الجمعية في مقر الأمم المتحدة، ولذلك حاولنا قدر المستطاع أن تكون المواضيع شاملة لكي يتم التعرف على حالة حقوق الإنسان في مملكة البحرين من وجهة نظر مؤسسة مجتمع مدني مستقلة. وأنا سأتكلم في موضوعي عن موضوع العقوبات البديلة والسجون
المفتوحة في مملكة البحرين، وهو من الموضوعات الحديثة، حيث صدر قانون حديث في عام 2017 يتعلق بالعقوبات البديلة في مملكة البحرين. بشكل عام وعلى مستوى العالم هنالك تطور كبير في السياسات العقابية والنظام العدالة العقابية، فدول العالم الآن لا تتجه أصبحت إلى نظام السجن أو الحبس، وإنما أصبحت تتجه إلى أنظمة مختلفة كالعقوبات المالية والصلح والتصالح في المسائل الجنائية، وكذلك العقوبات البديلة، لأن لم تعد الغاية الأساسية من العقاب هو الردع أو معاقبة أو الإيلام، وإنما الغاية الأساسية من العقوبات الآن أصبحت هو تصحيح المسار وتقييم السلوك والعودة بعد ذلك إلى المجتمع بالشكل المطلوب. وبناء على ذلك صدر هذا القانون، وهو قانون رقم 18 لسنة 2017، وهذا القانون هو القانون الأول والأول من نوعه في منطقة الوطن العربي، ويهدف القانون حقيقة وفي الأساس إلى الحد من الآثار السلبية المترتبة على الجاني وأسرته عند حبسه دون الإخلال. بعض الجرائم قد لا يكون لدى الشخص الخطورة الإجرامية التي تمكنه يعني التي توجب حبسه أو إبعاده من المجتمع، وقد يترتب على ذلك آثار سلبية على الأسرة، فلذلك يتم اتخاذ عقوبات وإجراءات وتدابير بديلة. فالعقوبة البديلة هي أو أنواع العقوبات البديلة هي مثلا العمل في خدمة المجتمع، بدل أن يحبس الشخص يذهب ليخدم في خدمة المجتمع، بدل أن يسجن يتم وضعه في إقامة جبرية في مكان محدد، أو التعهد بعدم التعرض، أن يتعهد لمركز الشرطة أو الجهة الأمنية بعدم التعرض أو عدم الإتيان ذات الفعل مرة أخرى بدلا من أن يتم حبسه أو سجنه. أيضا حظر ارتياد بعض الأماكن والخضوع للمراقبة الإلكترونية، ويمكن ولعل تجربة كورونا عندنا في البحرين كانت يعني مؤشر إيجابي في تحفيز للجوء إلى المراقبة الإلكترونية، لأن كان هنالك حاجة لمراقبة إلكترونية للمصابين بكورونا لضمان عدم يعني قيامهم بنشر العدوى. أيضا من ضمن البرامج الأساسية أو العقوبات البديلة الأساسية حضور برامج التأهيل والتدريب، وكذلك التأهيل على حرف ومهن يمكن أن تساهم وتساعد هذا النزيل بعد أن يخرج من مركز العقابي إلى المجتمع أن يكون لديه مهنة أو حرفة معينة. رصدت الجمعية منذ صدور القانون إلى الآن أعداد الأشخاص الذين استفادوا من العقوبات البديلة. فمثلا في عام 2018 المستفيدين 261 شخص، 2019 1713 مستفيد. طبعا العقوبات البديلة هنالك شروط معينة يجب أن يستوفيها الشخص، وبالمناسبة وهذا ما يميز يمكن العقوبات البديلة عندنا في النظام البحريني، النظام العقابي البحريني، عادة في الدول الأخرى يتم تطبيق العقوبات البديلة على المجرمين المرتكبين لجرائم بسيطة. احنا القانون عندنا يستهدف من ارتكبوا جرائم متوسطة وجسيمة الخطورة، والغاية الأساسية هي تخفيف من حدة الخطورة الإجرامية الكامنة لديهم، وبالتالي تأهيلهم إلى المجتمع، خصوصا أن هؤلاء تكون عقوباتهم عادة مدتها طويلة، فيمكن أن يستفيدوا من هذا البرنامج. عام 2020 2821 مستفيد من البرنامج، 2021 3741، ثم في عام 2022 السنة الماضية 4399 شخص استفاد، بمعنى أن من بداية تطبيق القانون إلى الآن استفاد ما يقارب 5651 نزيل من العقوبات البديلة بدلا أن يتم سجنهم. دولة البحرين كمان اتخذت خطوات هامة في إعادة دمج السجناء المفرج عنهم، الحقيقة لأنه ده جزء مهم جدا، أنه بعد ما ينتهي فترة العقوبة مهم جدا أن يتم دمجه مرة أخرى وإعادة تأهيله من خلال البرامج التأهيل عليها دوليا عشان يكون فرد صالح في المجتمع مرة أخرى. أنا هفتح الفلور للأسئلة، بس هطلب من حضراتكم أسئلة في البداية، ولو عندنا وقت هناخد كومنتس، بس يكون سؤال مباشر لأحد المتحدثين. سؤالي للأستاذ الدكتور عبد الجبار، أنس محمود من جامعة البحرين. سؤالي للدكتور عبد الجبار، ما هي الضمانات اللي تضمن تطبيق العقوبات الجنائية في مملكة البحرين؟ طيب أجاوب مباشرة. طيب يعني سؤال واسع. فيما يتعلق بالضمانات الأساسية لتطبيق العقوبات الجنائية في البحرين، أنا يمكن سأضرب مثال على فقط يعني تطبيق عقوبة الإعدام مثلا.
طبعا مملكة البحرين من الدول اللي فيها ضمانات ثقيلة جدا فيما يتعلق بتطبيق. أولا طبعا الآن أصبحت لدينا 3-4 سنوات لم يتم فيها تطبيق هذه العقوبة تقريبا. تطبيق عقوبة الإعدام لا يكون إلا في أكثر الجرائم خطورة، يعني التطبيق عندنا في مملكة البحرين يتماشى مع متطلبات العهد الدول الحقوق المدنية والسياسية المادة 6 تحديدا، لا يطبق إلا في أكثر الجرائم خطورة. يجب أن يتم توفير جميع ضمانات المحاكمة العادلة للمتهمين. القاضي لا يجوز له أن يصدر حكم بالإعدام بناء على اعتراف المتهم بشكل مباشر، فيجب عليه أن يبحث عن أدلة أخرى. لا تطبق عقوبة الإعدام إلا إذا كان هنالك إجماع من القضاء في جميع المراحل على تطبيق عقوبة الإعدام. فتتكلم على محكمة الكبرى 3 قضاة، محكمة استئناف 5 قضاة، محكمة التمييز 5 قضاة، يجب أن كلهم يجمعون على حكم الإعدام، ثم بعد ذلك يذهب إلى جلالة الملك وهو يعني يصادق على الحكم أو لا يصادق على الحكم ويقرر استبدال العقوبة. لا تطبق عقوبة الإعدام مثلا على امرأة حامل، لا تطبق عقوبة الإعدام على من لم يتجاوز سن 18، لأن صغر السن يعتبر عذر قانوني مخفف. هذه كلها ضمانات فيما يتعلق بتطبيق عقوبة الإعدام. كذلك أيضا في الجرائم الأخرى، فما بالك بالجرائم الأخرى. الجرائم الأخرى أيضا هنالك ضمانات كثيرة جدا. نعم أن جميع نظم العدالة ومن ضمنها حتى نظام العدالة عندنا في البحرين جميعها تحتاج دائما إلى تطوير وتحسين بشكل مستمر بما يخدم منظومة حقوق الإنسان المحلية والدولية. أتمنى أني أجبت. شكرا سيد رئيس الجلسة، شكرا للمتحدثين. أنا هاني الأسودي، رئيس مركز حقل دعم الحقوق والحريات في جنيف. هو كومنت مع سؤال، أنا آسف للسيد الرئيس. ما هو لازم في مملكة البحرين عندنا قانون مؤسسة الإصلاح والتأهيل يوفر حماية كاملة للسجناء في مملكة البحرين وفقا للضمانات الدنيا للعدالة اللي صدرت عن الأمم المتحدة. وهذه وآخر تطور حصل في هذا المجال هو أن مملكة البحرين أعلنت وأنشأت ما يسمى بالسجون المفتوحة، وهي أماكن يتم فيها توفير يعني رقابة مخففة، ويتم فيها توفير دورات تدريبية وبرامج تأهيلية للنزلاء في السجون المفتوحة، وأيضا تدريبهم بقدر المستطاع للتقليل من خطورتهم الإجرامية. الكلمة أيضا بتتضمن الكلام أو الحديث عن العقوبات البديلة في مملكة البحرين. مملكة البحرين أصدرت قانون، وهذا القانون هو الأول في الوطن العربي الذي يتكلم عن العقوبات البديلة. يعني إذا كان هنالك عقوبات مثل الحبس أو السجن يمكن استبدالها بعقوبات أخرى مثل الدخول في برنامج تأهيلي أو أن يكون هنالك الرقابة الإلكترونية للشخص. وكذلك من يعني قد يمكن أن يتخذ ضد إجراء الحبس الاحتياطي يمكن أن يطلب استبداله بتدبير بديل أيضا، مثلا أنه يجلس في مكان في منزل أو في مكان معين بدل أنه يذهب إلى أماكن التوقيف وأماكن الحجز. هذا التطور بشكل عام يدل على أن النظام العقابي في مملكة البحرين يتجه باتجاه الأنظمة التي تميل إلى الصلح والتصالح والبحث عن التخفيف من شدة المكوث في السجون أو غيره. The King of Bahrain issued a declaration in 2017 that was quite pioneering for the region, where for the first time he encouraged people of all faiths to work together for the greater good. And it came as a surprise to me, and maybe to many people, that Bahrain has the oldest synagogue in the Middle East, and one of its ambassadors to the United States, is Jewish. Many people would anticipate that not to be the case. I was also surprised to hear that 40% of the ministers in Bahrain are from the Shia minority. This shows to me that the kingdom wants to set an example of coexistence and of cooperation and working amongst its own population, which has to inspire other countries in the region. مملكة البحرين تعتبر من الدول الرائدة في مسائل تمكين المرأة على المستوى التشريعي. يعني نلاحظ هناك نهوض كبير في تمكين المرأة وفي استحقاقاتها التي صارت يعني وفقا للدستور البحريني المعدل عام 2002 ووفقا للحوار الوطني الذي تم إجراءه الميثاق الوطني ووفقا أيضا للتشريعات الداخلية والقرارات الإدارية صار هنالك تمكين من الجيد إلى الأفضل بشأن المرأة، أيضا إدماجها في عملية التنمية المستدامة استجابة ال 17 هدف في أجندة التنمية خاصة البند الخامس فيما يتعلق في المساواة. مملكة البحرين اهتمت بشكل كبير أن تدمج المسائل القانونية أو النصوص
التي جاءت مثلا في الاتفاقيات الدولية، المعاهدات والالتزامات الدولية أو حتى الإقليمية في ميثاق جامعات الدول العربية بقوانينها الداخلية، وعلى الصعيد العمل في المؤسسات العمل صارت تمكن النساء عن طريق التمكين الاقتصادي، عن طريق الجوائز التي منحت من بفضل جلالة الملكة الملكة سبيكة، بفضل المنح أيضا التي يتم تخصيصها للنساء القياديات والنساء الرائدات في مملكة البحرين. هذا النموذج الرائع يمهد للدول العربية سواء في منطقة الخليج العربي أو في الدول العربية كافة أن تحذو مملكة البحرين في التقدم المحرز تجاه حقوق المرأة. لذلك أوصيت أننا كدول عربية يعني نتعلم من المملكة ماذا تم، خصوصا والآن المملكة يعد عدد الوزيرات الموجودات ضمن الحكومة المشكلة حاليا هو أكبر عدد وزيرات مقارنة بباقي الدول العربية، ولذلك هو نموذج رائع أن تتولى المرأة في المراكز القيادية للدولة. أيضا أن يقوم الباحثين العرب، وهذا الدور الذي أنا أقوم به حاليا، الورقة التي سأقدمها في ندوة اليوم هي جزء من دراسة أقوم بإعدادها بمسألة حقوق المرأة وتمكينها. بدأت انطلاقا من حقوق المرأة في اليمن، أخذت نموذج حقوق المرأة في البحرين ليتم الاستفادة من التجارب الناجحة لبلدي اليمن، ثم بعد ذلك أوصي بالعديد من الباحثين الذين في المجال القانوني خاصة والمهتمين بمسائل حقوق الإنسان أن يولوا هذا الاهتمام الجانب البحثي في الاستفادة من تجارب الدول العربية. نعرف نحن نطلع دائما نشاهد الغرب ماذا يحقق في مسائل المرأة، لكن عندما نأخذ نموذجا دولة عربية ثقافية، البعد الثقافي والبعد الديني والهوية قريب جدا لباقي الدول العربية شقيقاتها، سيكون هنالك مقاربات أكثر نضجا وأكثر نجوعا لتحقيقها في بلادنا العربية.